يمسكنك علخو قويتا يمسكنك اسكي كلاتنا كم زلنا منفس ጸሎት ነጽና እስኪ አንተ ነገር ከንጸልይና እግዚአብሔር ተመስገን ይሁን ሎማ አንተ ድማስኪ ቆይታ በቃሉ ከዛረብ አምላክ ተመስገን ይሁን እግዚአብሔር ይዛረብ ያዋተ ቃል አምላክ ባዕሉን ይዛረብ እግዚአብሔር ተመስገን ይሁን ቆይታ ኮሚሎ ማለው በዮሐንስ ከዛረብ ከለው ሳቶም ሲሉ አብተን ቃላት ህይወት ዘረክቦ መስይሎም ሲ ሊሆናሉን ሳተን ኩለን ጌን ይሉ በዛዕባየን ዘዛረባይሉ ቃል አምላክ ባዕሉ በዛዕባ ቆይታ ይዛረብ እግዚአብሔር ተመስገን ይሁን እስኪ አንተ ጊዜ ተዛረበና ከነብሎይናሞ አንተ ሙሉ ማዕልቲያ ውሽጥ ይዘላ አንተ አርስት ጸሎት ከንጸለይና እግዚአብሔር ይመስገን ቆይታ በዛዕባቲ ምስላ ዘርኢክ ነግሮም ከሎ ከምዚሉቲ አብጡዒ መሬት ዝተዘርአ ኢሉ አብ እሾኽ ዝተዘርአ አብ ከውሒ ዝተዘርአ ኢሉ በዛዕባ ምስላ ዘርኢ ነጊሮም እግዚአብሔር ተመስገን ይሁን ሓደ ካብቶም አዝርእቲ ግን ኣብቲ አብ እሾኽ ዝበቆለ ነገር ኢሉ እቲ ዘርኢ እንታይ ገይሩ ኢሉ በቂሉ ኢሉ ዓቢሉ ግን ናፍረ ክበፅሕ ኣይከኣለን ግና ከናብቲ ዝግብኦ ዴስቲኔሽን ክበፅሕ ኣይከኣለን نمنتاي انتايل ناسي السون تاجر ويلو حانق ويلو اسكي قبي وتنا زحنق زبله نجر اسكي እግዚአብሔር እስኪ ኩላትና እንተሳ አንተ ጊዜ አዋተ መዝሙር ጥራይኮን ካንተ ተስንጾሎት ተተሰካ እግዚአብሔር ይመስገን ከምት መዝሙር ድምጽና አዋቢልና እንጽልዮ ንዘምሮ ክንጽልው እንኽእሊና ኮሚልና አምላክ ተመስገነ ይሁን እስከ አቢ ወትና زحنق ነገር ንጎ ክንጽልኸለና መስሐፍተይ ኮሙ አይነት ነገር ምንትዩ አብዮትና زحنق ዘበለ حواتي ናትና ነገር ዘርኢ ከይህልዎ እግዚአብሔር ተመስገነ ይሁን ፍረ ከይበጽሕ እግዚአብሔር ተመስገነ ይሁን زحنق ዘበለ ጎይታ በኢየሱስም ከብዮትና ይንቀለሎ ማንተ حواتي አምላክ ከብዮታ ይንቀሎ እስኪ ክንብሎይና እግዚአብሔር ተመስገነ زحنق ዘበለ ራባት ያክኖሳ አብታ አምላክ ዝመደበልና ነገር ከይንበጽሕ حواتي አብትና እግዚአብሔር ፍረ ከይንበጽሕ حواتي زقاومنا زبله زحنق زبله زحنكلنا زبله نايغزارسنا دخام ነገራት ሁሉ እግዚአብሔር በኢየሱስም ካቢወትና ንቀለሎ ማንተ እስከንበላኋት አምላክ ካቢወታይ ንቀለሎ ማንተ እግዚአብሔር ተመስገነ ይሁን ለማንተ ምፍራይ ምንት ከሆነለ እግዚአብሔር ተመስገነ ይሁን ፍራይሉ ፍራሁም ድማሲንታ ከውን ነባሪክ ከውን ይሉ አዋት ክንፈሪስ ተጸዋዕና ህዝቢና ቤተክርስቲያን ክትፈርስ ተጸዋዕት ማህበር ያምላክ ተመስገነ ይሁን ቅዱሳን ክንፈሪስ ተጸዋዕና ሰባቲና አምላክ ተመስገነ ክንዓቢ ተጸዋዕና ሰባቲ አብ ኩሉ ንዓበኻ ትኸይድ ምህላው ካይሉ አብ ኩሉ ይፈለጥ ይሉ እናወሰኽካ ትኸይድ ምህላውካ لما أنت حواتي كين وسق زحنكنا زبلة كين وسق زحالكنا زبلة كرداد زبلة ني أملاخ زيكونه أملاخ كبيوتنا بيسوس من قالوا لما أنت قويتا كبز محبر زي بيسوس من نقل إجزابير كبغات زيكونه قويتا تزرع زبلة قويتا زحلال خنا زبلة إجزابير أملاخ حنيقوز حزننا زبلة إجزابير كين فرق إجزابير كين وسق إجزابير كين عبي إجزابير أب نبرانا قويتا أب حدرنا إجزابير أب بيتنا إجزابير أب سرحنا إجزابير أب أقلقلوتنا إجزابير بيسوسم لما أنت النقلي بلا اللغو إجزابير أملاخ لومي مفتح يغون لنا بلا اللغو إجزابير أملاخ بيسوسم مفتح يغون لنا إجزابير أملاخ حسر زبلة لما أنت بشم يسوس كبيوتنا نقلو إجزابير أبو كردات زبلة قويتا حنيقوز حزننا زبلة إجزابير كين عبي إجزابير كين فرق إجزابير كين وطع إجزابير كين سقوم إجزابير أملاخ مارياتونو كوسيلي بنديا برازالمان توكرودوش أملاخ لما أنت ردعنا قويتا أملاخ كرديو أحواتي لما أنت فرناك فريو إجزابير استمسكنيكم سلاسة سوسا ميتكم فر تتوعنا هزبينا أملاخ يمسكن فرنا تبق كوني إجزابير يمسكن سبات متيوم زقون تبولنا سبات كن كونينا أملاخ استمسكنيكم أملاخ لما أنت ردعني سكن بلو كم تابلس كينا عين ترفنينا يسوسنا بتابلس متيو كبلعيلو كنا فرسينو الله يبلنا دقيم كابز محبر فرع عيسانن يوم لاغ مسكن كابيوت كي فرع عيسانن يو اغزابير استمسكن يقول كابيوت كفرع عيسانن يو اغزابير مسكن زعنقل فرع اغزابير استمسكن يقول زتقب فرع اغزابير استمسكن يقول املاخ لو ما انت ردعنا قويتا
فرزلو محبر قبرنا إخزابير فرزلو قبائي قبرنا إخزابير قويتا فرا بيسوس إخزابير أملاخ فرا أبزابيت زيا قبر إخزابير قويتا السراي نزا بيت زيا زغون نمحبر زغون قويتا نزا كتما زيا زغون نهزب زغون إخزابير أملاخ فرا كابي وطنا يكنت أبلو معنتي أملاخ فرا يكنت إخزابير أملاخ فرا يكنت بإخزابير مسكن قويتا ديك أما زمورتو يمخانكم بفرهم كلاليكم يميل كاغا لومي ناتكا فرا إخزابير أبزو محبر يبقول إخزابير ناتكا فرا بيسوس كرسوس يوشم يمتا بي وطنا ناتكا فرا أب نبرانا يمتا إخزابير أبي وطنا يمتا إخزابير أب سرحنا يمتا إخزابير أبا قلقلوتنا يمتا وراكاتيا نما سيلبندياس ناتكافر بيسوس يمتا إخزابير أبو أملاغي ناتكافر رمانتيا لبوسا أملاغ ناتكافر إخزابير استمسكن يكون لومي أبي وطنا بسوك كفرها يمتا إخزابير قويتا أملاغ فرها يمتا هاللويا ريبانا من تولورو لبوش انديا إذا محبر زيا تفرق إخزابير لو معتي أملاخ كم تتدلع تفرق إخزابير قويتا السراي أمتي تدلع غيرا تفرق إخزابير قويتا السراي وأملاخ ردعنا تاب السماي زمدب كايو فرق نفرق إخزابير لو ميت السماء وفرق نفرق إخزابير هاللويا نتاكم فرق هاللويا أملاخ نتاكم فرق رامان تيالا بوس سيديا إنك أنت فرق برنا إخزابير أملاخ محلا داشانا ماكاتيو بروزا Oh hallelujah. ماتياك لديني مشا برودونو موسنتيا وأملاك إنك أنت أبقبر لنا إخزابير أملاك Oh hallelujah. يسوس قويتا آمين بصولوت كلكم هذا حساب كنا نقرأكم تماليك مهار كلنا قويتا بلبي زمسو هذا حساب نيرو يسوس كرسوس وانجيل يوحنس كزار بنا خلون تايلو كتأمق نبي يوحنس متأمق كيدو يلو يوحنس متأمق مسرعيو كمزيلو إنه تجنشل أملاك يلو أتمق أني مسبلوجين كمزيلو أنا بقى كتأمق إيجاب أن برسخة بقى كتأمق أيك علنيلو قويت هاجن دس بالك على كمزيلو سرعة أملاك كم في تسمي كبايلو آمين سرعة بيت غرسان محلا وسرعة أملاك محلا ويكدوسان جابير استمس جنيخون من يزاربنا أنتي نجبر يكونن نتي سرعة كنا خبروجين نيجزابير فقادي وجزابير استمس جنيخون برجت يسوع كريستوس كابي يوحنس متأمق يعبيو يبلتيو جزابير استمس جنيخون قويتايو أملاخيو ممهريو بزحد سجدلو زمبرك خلو ملوك فلتات زلوا كاب عفوت أجاز وات زستنكر ممريو جين بهذا أبرقة زعبي سب كنت تقميقو زعبير مسكن سرعة نحلو زعبير مسكن نزلا لما أملاخنا مسكنة كالونا لومي قويتا بكدميقا دويلنا لونا نسخة تزاربنا كزعبير قالك حلفا كله يكزابير لومي بقالك نلبنا حدثو كزابير لومي حقوسنا يملع كزابير لومي كم تعب قالك نريو قويتا نوتهم هزبي كزابير قالك مستمهارو قالك كزابير مستقلت اللهم حقوسهم كم زملة لوم عندي حقوسنا ملعيو كزابير قويتا السراي بقالك متصننا يكون لنا إخزابير بقالك من نقاف يكون لنا إخزابير بقالك معباي يكون لنا بقالك مفراي بقالك متصراي كله بقالك يكون لنا لو ما أنتين بلك كلنا إخزابير قالك حلفا كله إخزابير أملاخ زنك على زين هوتين منفسين كم زبالك قويتا لو مي عوشتنا عتين كسر حد سأل الله إخزابير نايسب دقاف زيد ليو قال كاترايو إخزابير أبو نايسب explanation ديد ليو إخزابير وأملاك لو ما أنتك ألقى أما أكلنا هياو قبروك زعبير أبزقو بعزي هياو قبروك زعبير أبو نقالك لو ما أنت أبزقو بعزي هياو قبروك زعبير ألقى هياو يملوم هياو قبروك زعبير زراك عليو زعبير زدسس عليو زسرب زلوت عليو زنكف عليو زعبير أملاك زهدس عليو زعبي عليو زلوت عليو زفري عليو زناقف قاليو زسحب قاليو زوجة قاليو زفوس قاليو ما كريد يا لبوسع قال كالو ما أنت تزاربنا أبو قال كا قلت لنا إخزابير مقفات قال كا يبره تبايل الله لومي مبراه قبر لنا إخزابير عينتنا بقال كا كفت إخزابير نتنات كان نجر كنري إخزابير عينتنا خفتو قويتا أملاح سلكم وتقبر مسكنا كالو
نعين نحواتين لو ما عند بقال كاسلة بتصحنا بارخك الله أوه هاليلويا يسوع قويته آمين كفلوا أملاك يباركم زيابي استمسكني غن بأملاك تسكب لك أخلو تعمي آمين زيابي استمسكني غن كريستوس مخانا دسكب لنا يقبوك زيابي المسكن روبات يا كليسيم بودياس أملاك استبارك يكون نقع بدحن متزهم زحلف أوان كنزارب كلنا بيت غرسان لو ما أنتي إنفاك أبز مزلو سمون استراتيجيك إير الله أنت دا زي ودا خايو سبكة لو حنت عدل توها بكاته واحد لو سلازي عين رسعني نابيكم زبط حنا مالت حكي لي برا الله استمس جنيه لذا حلف أوان كنزارب كلنا بزعبان نهميا زبل حسب تزاري بنيره كم عرف عدك سب معرف شدش تزلو حسب نيشتي رينين يرنا كب كلهم انداتن كفنا مالتي من الباش سرعت قال تاي شمو عين تصبه كم تزلو معرف بمعرف نهميا انتي كم زقبرينا رينا سلازي مسرتو نهميا كنريو قلنا انتايو لنا نيرنا ترقم شمو انتايو لنا نيرنا نهميا أملاخ انتاي زقبرو زت أنا نوع سبي مخنياتو كم تمتصحف قدوس زملو إسرائيلاوين أبتي تنبيت إرمياس مستنقرهم نسبعة عمد أبي تماريخهم نيرهم أبابيلون تماريخهم نيرهم ما يكونن أبتي مركو كلوجين نهميا أنتاي نيرو يبلنا أسلافي مس نايتو نجوس نيرو أن مالت ناي بروتوكول أسلافي سب نيرو أبكر من نجوس قوم سب نيرو أبتي كله مكروم أبتي كله بارنتهم أبتي كله مركو زمنهم እግዚአብሔር እንታይ ዘገበሮ ሰብ ነይሩ ኢልና ዘጸናንዑ ሰብ ነይሩ እዚ እግዚአብሔር ዘጸናንዑ ሰብ ግን ነቲ ዝተጸናንዓሉ ነገር ምላሽ ክህብ ግን እንታይ ገይሩ ኣብ ልቡ ሓሳብ ኣንቢሩ ኣብ ልቡ ግድ ነይሩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ምኸምዚ ናብቲ ምርኮ ምስ ከደ ኣብቲ ምርኮ ከምቶም ካልኦት ሰባት እንታይ ነበረን ባርያ ኮይኑ ኣይተረፈን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ግን እቲ ኣረስትና እንታይ ናይልናዮ أب محبر أملاخ لوت إزمت أسب أب حزب أملاخ لوت إزمت أسب إيونيرو نهميا كم يجرنا عنا كم إلنا أنت دايلنا إتام محبر ويكا تاسر إلهن نمركم مسعته أنت يا خوينا نيرا بادي ما نيرا تقعد إلى نيرا إلنا والحنتك أتر زي بالله كتما خوينا تريفا نيرا حزب الزبادة كتما خوينا تريفا نيرا أملاخ استمسكني خنجن إذا سبزي أملاخ أبلبون تاجرو حدا تصور أمبيرو እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ዝሐለፈ እዋን እንታይ ልና ርኢና ነርና መጀመርታ ነህምያ ዝሃቦ ነገር ንእግዚአብሔር እንታይ እንተዳይልና ልቡ እዩ ምክንያቱ ልቡ ከም ዝሃበ ኣብቲ ምዕራፍ 2 ቁጥሪ 2 እቲ ንጉስ ክዛረበ ከሎ እንታይሉ እዚሲ ጓሂ ልቢ ይዳምበር ካልእ ኣይኮነን ኢሉ ምክንያቱ እቲ ኣብ ነህምያ ዝነበረ ጓሂ ናይ ልቢ ጓሂ እምበር ኣምሰሉ ወይ ከዓ ትሚልካ ንስለ ዝግበር ነገር كم زي كونه مالوتو كوينو سلا هزبو سلا محبر يحسب منبارو رئينا نيرنا እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ሰብ ድማ ልቡ እንተሂቡ ነቲ አምላኽ ድሕሪኡ ዝሓቶ ነገር እንታይ ይልና ነርና ቀሊልዩ አምላኽ ተመስገነ ይሁን ሰብ እንተዳ ልቡ ሂብካ ገንዘቡ ክበካ ጊዜው ክበካ ንብረቱ ክበካ ጉልበቱ ክበካ ፍልጠቱ ክበካ እንታይ ፀገም ምንም ሽግር የብሉን እግዚአብሔር ተመስገነ ይሁን ልብ እንደዚህ ሃበካ ሰብ ግን ገንዘቡ ከበካኹን ንብረቱ ጊዜው ገለ ኩሉ ኣይክእልን ምዃኑ ርኢና ስለዚ እቲ ሓደ መዘኻኸር ክገብሮ ዘል እንታይ ኣብቲ ዝሓለፈ ዝረኣናዮ ነህምያ ልቡ መስሃበ ነቲ ንጉስ እንታይ ሓቲትዎ ኢልና ጊዜ ሃበኒ ኢሉ ናብታ ቀፅራ ዝፈረሰ ከተማ እንታይ ክገብር ክሕድሳ ካሃንፃ ክፅገና እንታይ ገበረኒ ጊዜ ሃበኒ እቲ ንጉስ ከዓ ኣብ ቅድሚታ ንግስቲ ቆይሙ ከሎ ክንደይ ጊዜ ኣኽለካ በለኒ كمود ما هابني لو እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚ ሰብ እዚ ክኸይድ ከሎ ድማ እንታይ ኢልና ተዛሪብና ነቲ አምላኽ ዝሃቦ ሞጎስ ነቲ አምላኽ ዝሃቦ ፖዚሽን ንምህናት እታ ማሕበር እንታይ ገይሩላ ኢልና ተጠቂሙላ ኢልና እግዚአብሔር ተመስገነ ይሁን አይኮነ እንታይ ገይሩ እንድሕር ኢልና ነቲ ንጉስ ክኸይድ ከሎ እሞ ንጉስ ኢሉ ነቶም ኣብቲ ስግር ኪኖ ሩባ ዘለው ሰባት ምእንቲ ክሕልፉን እንታይ ሃበኒ ኢሉ ደብዳቤ ሃበኒ ነታ ከተማ ዝሃንፀሉ ኣግራብ ምእንቲ ክቡኒ ድማ እንታይ ገበረኒ ኢሉ ደብዳቤ ጽሐፈለ ኢሉ ስለዚህ ናብ ቤት አምላኽ ክመጽእ ከሎ እንታይ ኢሉ ኣይመጸን ጥራሕ ኢዱ ኣይመጸን
نابتا زفرست كتمان نمهنات كما تقلو تراحيدو ايتملسن እግዚአብሔር ተመስገነ እቲ አምላኽ ዝሃቦ ሞጎስ ተጠቂሙ እቲ ሒዝዎ ክመጽ ዝኽእል ነገር ሒዙ ናብ ቤት አምላኽ መጪው አምላኽ ዝተመስገነ ይኹን ቡ ድማ ነታ ቤት አምላኽ ከመይ ገይሩ ምዕያይ ከም ዝጀመረ እንታይ ተጻብኦታት ከም ዘጋጠሞ እንታይ ጌርና ነርና ርኢና ነርና አሞዳታ ተሐሳብ ክንጥርንፎ ኮለና እንታይ ነርና ነህምያ ወላ ኮን ቤት አምላኽ ካህንጽ ኢሉን ተመጸ ብዙሓት ዝጻብኦ አውሽጥና በደገን كم زنبرو رئينا مالتي بزح جزء كباخرو كم زفتنو قلنا هميان تايلو اتي النعيو عيو انتايلو عبي عيوي نايتي نعيت عبي اجزابير املاخ عيوي سلازي انتاك خونا يقبوني لنا انتاك خونا يقبوني كبكر يقبوني لنا اجزابير استمسكن يقول سلازي كلاتنا نفس وكفنا ابتنا اجزابير عيو النعيو نجر عبي عيوي املاخ استمسكن يقول كبكر زي قبو عيو يخم تعيو نفس وكفسب ابتني بيت املاخ الو زغبرو اغلغلوت كبكر زي غبو عيويو املاخ استمسغن يكون روستر بصحنا يكونن انغلغل احواتي غزي سلازلنا يكونن جن اتعيو انتايو كبكر زي غبو عيويو املاخ استمسغن معس انتيلنا ساع تاغويتا زمت كم زبحال مسلالو يكونن انت نفيز مش مسلا تار بزعج إذا كواصل السماعي أملاك استمسكن يخون مغني ناتهم جرا حسيبيا ما عاش انتاي نقبر بزعبة مود آدم متعات مستزاربوش انتاي نقبر يلو صباح متعات هنترزب له خلوا مس انتاي تتكلي له أرانش تتكلي له انتاي مالتيو أرانش كتبوا كل انتاي توسد نويح جزء توسد even though جين سع قويتا متبع له زوس دكا انتاي مقبر أي تقارد معي أي تقارد متكال تعرانش متكال صباح يكون تتبعال كمتعات انتهي تكبر معي جن انتهي تكبر أي تقارد إيتي جنرال حسابه أملاك استمسكن يكون سلزي نبتم عرف شو عتن خدمه خبا كلتف إلى لهم معنتي كودن كفتنك زي أبي استمسكن يكون سلزي عم عرف شو عته انتهي يجرو إيو نهميا سلزي تزحلف الزرعنا يوم نهميا متيو نتابع بيت مع أملاك انتهي جرو كتري كهنة جميرون نتوم حوات أتساسي أبرات عوام نتوم حوات كنجرم كله أنت يلو زعيو بيت أملاخ ناي حدا سبز قد دفعيو أيكونن يلو ناي من يلو ناي كله زقد يلو تمالك ريو قولو أنت يلو أبتي جزيتي إسرائيل وين أتوم كسمعو زقلو أدالتس نبلوم كندينيروم 40 كلتن شعن 300 سلاسن زغونو 7 نيرو سلازي اتي تاغتماكوا تاغتمان تايلو مصحف قدس سفاح يلو توم حزب جنا حيدت نيرو اتعيو كعيوسي ازيو كبيد نيرو زوم 40 كلتن شعن 337 نتعيو انت قبرو يكالون كعيوسي سفيحو سلازي كل سب انت يسرع نيرو دبل شيفت يسرع نيرو كوميز ولا نصحف قدس يكون حنس اليوم نقوي عيو دحراي مشتك اورده وت نقوي عيو مشتك انت يقبرو سلازي انتي نمبالي كنريو خلنا اتي كونسبت اتي عيو ناي እግዚአብሔር እንታዩ ጊዜ ስለዘለዎም አይኮኑን እንባር ገረሞ ከገብሮዝ ግባ ነገር ስለዝኾነ ቶም ሰባት ቀትር እንታይ ገብሩ ነሮም ያዓዩ ነሮም ምሽት ካገሊዮም እንታይ ገብሩ ነሮም ዋርዲያ ይወጡ ነሮም ኩላቶም ካ መጽሐፍ ቅዱስ ከነገረና ገሎ እንታይሎም አልጊቦም እንታይ ገሮም ይሉ ሃኒጾም ነትቀጥሪ እንታይ ማለት እዩ ቤት አምላክ ክትዕየ ከላ እዩ ናይ እግዚአብሔር ከዕየ ከሎ ሓደ ዝዓየዮ አልጊቡ እንተዘይ ዓይዎ انتاي يزمت مفل لا يزمت ويكا مسححب وين دحريت مغوتات يمص مالتي بتقال خا انتاي لنا نيرنا اتعيو خا حدا زغون نغر ايكونن حدا قديمو خيط راي زغل ايكونن سلازي كلاتكا تسححبكا تعيو عيو ناي እግዚአብሔር عيو مصحف قدس نزك نغرنا خلو انتايلو امونغو يعقوبن عيساون حدا وان باس نيرو ايكونن سلازي يعقوب انتاي يرو ناب اكوس مسددتو اديو ناب لابان قبل لابان كملس كالو دحري نويح عمت جن انتاي حيزو متي بلنا بزلو طريتو بزلو انستو دقو كلاتهم حيزوم متي سلازي غا عيساو كتفا كايلوم يبلو سلازنبرو سلازفرهني عيساو انتاي يرو ملقتل يخو امتيوا سلازي عيساو حدا غيزه مسمته كقبلو يلو مسمته فرحون يرو جن እግዚአብሔር ሞጎስ ይቦዝ ሰብዚ دحراي انتايلو بليلو زن سرقلاتا تامصيل كالو نعمسانا ديبنا عنا يلو يعقوب جملسو ملاس دس يبلا كان تايلو انس يلو كم اكايدا
إذن مقاسي انتاي زقبر زخيد إلو حانت معالتي انت قلت أفكون انتاي كخونين إلو كموت هين እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ እንታይ ንምባለ ዕዮ ናይ እግዚአብሔር ወይንካ ተናይ እግዚአብሔር መንገዲ ኩላትካ ተተሓሒስካ ትኸዶ ዕዮ እቲ ሓደ ዝቅልጥፈሉ እቲ ሓደ ዝድንገሉ ነገር ኣይኮነን አቦታትና ከምስሉ ከለው ከምዚ ኢሎምሽ ተመሊስካ ንትረዶ ገዲፍካ እንታይ ትግበር ኢሎም እንታይ ትግበር ስለዚህ አቤት አምላክ ቆሚ ሓውጋ እንተ ደኸመ ገለን ተገበረ ተመሊስካ ምትንሳዕካ ኣይተርፈካን ንዑ ምጽባይካ ኣይተርፈካን እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ከሎ ገና ሒስካዮ እንታይ ምግባሪው ምጓዓዚው እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ኣብ ምዕራፍ 7 ነቲ ኩሉ ነገር መስገበረ እንታይ ከም ዝገበረ ሪና ስርዓት ከም ዘቆመ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ አንቶይ ክንዛረብ ከለኹን ክንጸልቀልና እንታይ ኢልና ቤት አምላክ እንታይ አለው ኢልና ስርዓት አለው አምላክ ተመስገን ይሁን ስለዚህ ኣብቲ ቤት አምላክ መስመፀ ከምዚ ኢሉ ምዕራፍ 7 ቆናኻት መካበቢያ መስተነጥቀ ማዓጹ አቆም ኩሉ ሓለውት ደገን ዘመርትን ለዋዋን ድማ ኣብ ዕዮም ተመዘዙ ነሃናኒ ሓወይን ነሃናኒ ኣብ ግንባ ሓለቃ ዝነበረን ንሱ ኣብ ካልኦት ሰባት ዝበለጸ እሙንን ፈራህን አምላክ ነበረሞ ኣሕልቅ ኢየሩሳሌም ገበርክዎም ኢሉ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ኣብዚ ምዕራፍ 7 ንሪኦ ነህምያ እንታይ ገይሩ ሰለስተ ነገር ኣቂሙ ኣይኮነን እንታይ ገይሩ ለዋውያን ገይሩ دحراي كان تاجرو مزمرت خاجرو توم لوايان كم تقولاتنا نفلتوك عبتي ناي كهننت أملاخ زجلجلو نتي متعرق خونه نتدون كان كله زجلجلو سبات من يمنيرهم زوم لوايان يمنيرهم سلزي بيت أملاخ ناي قدين يوم انتهي زد لوا أمونغو تهزبي أمون قابو خان دقنا انتهي يد لوا أقلقلت يد لوا كهنات يد لوا متعرف كدوس كزارب كلون تايلو إبراهيم زحلف وان زرعنايو نحنا دما أقلقلتي أملاخ من تكن كون كريستوس انتاي جيرونا كعلتي كم زجبرنا متحف كدوس ينقرنا سلازي دما ني أملاخ كهنات كم زغنا أب حدش كدان يزارب እግዚአብሔር ተመስገን ይሁን سلازي أبتي زمنتي أفتي بلوي كدان حدا اتم لواوان زنبرم فلوي نجر انتنيرو انتايو انتدعيلنا بزكا اتم لواوان كاله ابتي بيت مقدس اتيو كغلغل زغل كاله عليت نا اسرائيل اينبرن እግዚአብሔር ተመስገን ይሁን ሎምግን አብ ሐድሽ ኪዳን በደም ኢየሱስ ክርስቶስ ግና በቴስ ተቀንጠጠ መጋረጃ እንታይልና ነርና ዘሐለፈ አነን ንስኻትኩምን አገልገልቲ ክርስቶስ ክንከውን ቡቃዓቲና እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ እታ ቤት አምላክ ናይ ግድኒዮም እንታይ ዘድሊዋ አገልገልቲ ዘድሊዋ እግዚአብሔር ተመስገን ይሁን بزيكاتهم لواوان كان انتاجروها زمرتي أقيموا يبلنا أتين زانا زمرت قرب كنزار بلا تشوف يا حاجة حدا كابتي أب زمننا زرسة عقل قلوت انتاي انتدايلنا مزموري مخنياتو بزحات كباتاتنا بفلاي إرتراوان I don't know بزعبات بين كزارب بزحي دفرني بزعبانا كنزارب كلنا جن انتايو ناي مزمور عقل قلوت كسع ود سلاسان حموشن عمت تبتح كوينو يسمعنا حكى يا دكتور برهان أجا دكتور نحدث أين لهم ما عندهم لا تمسكني يقول انتين من بالي كلاتهم عبير ترى زلوا مزمرتي لنا نتسوعهم سبات انت دارينا دك سالسان حمشن سالسان شدشن مسبتعو نبقى عقل قلوت شفتي قبرو جن ناي مزمران عقل قلوت عم متحف قدوس حدا كابتي نوح اوان خيد زقبو عقل قلوتي حدا كابتي اكزابير زخبر له عقل قلوتي حدا كابتي نأملخ تصبق عطان تعطنا له نأملخهم من قدي إسرائيل نوقع قد قالوا مبزحتو جيزة زقبرو زنبرو نتوم مزمران تاي قبروم نيروم يقدموهم نيروم مزمور كبر عقل قلوتي እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ كنا أتوخ لنا أتطبقنا كنستوعلي قبالنا we are giving lifetime commitment نتني عقل قلوت كيزينا سي committed مخانا أتطبقوا كردانا يقبوي እግዚአብሔር ተመስገን ይሁን ምክንያቱ መዝሙር ናይ እግዚአብሔር መልእክቲ የምቲ መጽሐፍ ቅዱስ ከዛረብ ከሎ እንታይ ገበሩ ላይ በዓል በገና እንታይ ገበሩ ላይ አምጡ ላይ ቡ ጌሮም በቲ በገና በመዝሙር ጌሮም ናይ እግዚአብሔር እንታይ ዝባል ፍቃድ እንታይ ገብሩሉ ነሮም የለሊሉ ነሮም መዝሙር ንሰባት መፈወሲ ምክንያቱ እቲ ዝሳቂዮ መንፈስ ክመጽ ከሎ ዳዊት በገና ጌሩ እንታይ ገብር ነሩ መንፈስ አምላክ የውርድ ነሩ ይብለና ስለዚህ ከምጂ ኩላትና ንመስክሮ ነገር መዝሙር ክባሃል ከሎ ከመይ ንዘልል አይኮን እንዲ
ቃል አምላክ ክባልከሎ መዝሙር ከሙዩ እቲ ኦሪጂናል ኮሚት ቃል አምላክ ኮሙ ክንገብሮ ተዘይተገባና መዝሙር ከሙዩ ግን ምስ አምላክ ዘራኸበካ ነገር መንፈስካ ዝፈትሕ ነገር ክቡር ነገር እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እንታይ ዳይ ኮይኑ አባና ግን እንታይ ኮይኑ እንታይ ዳይልና ሓደ እቶም ሰባት እትነገልግለው አገልግሎት ክቡር ምዃኑ አይንሐስብኒና ስለዚህ ቴምፖራሪ መንእሰይ ከለካ ጎረሮካ ጽቡቅ ከሎ ጭምድድድ ከይበልካ ጥራይ ትገብሮ ይዝመስለካ ግን ናይ አረጊት ሰብ መዝሙሩን ጥዑም እዩ አምላክ ዝተመስገነ ይሁን ምክንያቱ ዝሓለፈ እዋን ሓደ ዘማራይ ንሪኦ አሎ ዶሞሊ ወላ ሕጂ አሪጉ ክንሱሲ እቲ መዛሙሩ እንታይ እዩ ጥዑም እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ እቲ ናይ መዝሙር አገልግሎት እንታይ ኢና ንብል ዘለና ክቡር አገልግሎት እዩ እቶም ኣብዛ አገልግሎት እዚ እንደለና ሰባትካ it's a lifetime commitment ኣብቲ ጎይታ ክሳዕ ካብኡ ግደፍ ኢሉ አውጽዩ ኣብ ካልእ ዘይወሰደካ በዓልካ እትገድፎ ነገር አይኮነን በሓዳር ምክንያት በዕድመ ምክንያት በገለ ምክንያት ዝቋረጽ አገልግሎት አይኮነን እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አኖን ከአትዋ حسب አለኹ ግን እንታይ ኢሉ ሓደ ዘማራይ ከምኡ ኢሎም ከምዚ ከማይ ጎሮሮ ነይሮ ብዙሓት ምስ አሸገሮ ቧ ገለ ምስ በሎ I only sing to only single observer ኢሎም ንሓደ ተዓዛባይ ጥራይ ዝምር ኢሎም ስለዚህ ንሓደ ተዓዛባይ ኮይንካውን ዘማራይ ምዃን ይካል እዩ ሱኻ ንጎይታ ማለት እዩ ምላክ ዝተመስገነ ይሁን በተካለ ግን ተቀንድቁም ነገሩ እንታይ እዩ እቲ ናይ መዝሙር አገልግሎት ዝቋረጽ አይኮነን ካልአይ ቤተክርስቲያን ሪኮግናይዝ ክትገብሮ ዝግባእ አገልግሎት እዩ ብዙሕ ኣብ ናይ ኢትዮጵያ ዘሎ ታሪክ እንሰማዕ ከለና እቲ ሓደ ካብቲ ዘባእሶም ነቶም ዘመርቲ ወይ ነቲ ናይ መዝሙር አገልግሎት ቤተክርስቲያን እንታይ ትገብሮንያ ብዙሕ ግዜ ሪኮግናይዝ አይትገብሮንያ ከም ሙሉእ አገልገልቲ አይትቆጽሮምንያ አይትሪኦምንያ we think ናይ ሰንበት መጻእቲ ወይካ ናይ ሰንበት አገልገልቲ ከምዚ ገዛ ከምነጽሪ ሰባት ከም ዲያቆናት ሽዑ መጺና ከም እንገብር ኮሚዓ ቤተክርስቲያን ትሪ ስለዚህ ኣብ ዓድና ወላ እንድሕር ምልስ ኢልና ርኢናዮ ንመዘምራን ዝኸውን ኦፊስ ወይ ከዓ ገንዘብ ወይ ከዓ ደሞዝ ወይ ገለ የለን እዚ ግን መጽሐፍ ቅዱሳዊ እዩ ስለዚህ ዳሕራይ ክንሪኦና እቶም መዘምራን እንታይ ነይሮም ግደ ነይሮም ካብታ ቤተክርስቲያን ዝዋሃብ ዝነበረ ከምቲ ንለዋውያን ዝዋሃብ ግደ ንመዘምራን ዝዋሃብ ግደ ነይሩ እዚ እንድሕር ዘይኮይኑ ንሳተሙን እንታይ ክገብርዮም ናብሮም ክደልዩ ክፍትኑ እዮም ስለዚህ እንታይ እዩ ዝኸውን ማለት እዩ እቲ አገልግሎት ዕሽሽ ይበሃል እቲ አገልግሎት ዕሽሽ እንተዳ ተባሂሉኻ እቲ ናይ አምላክ ክብሪ ክመጽእ ዝግብኦ ብኡ መጠን እንታይ ይኸውን ይትንከፍ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ንዓና ንቤተክርስቲያን በቲ ሓደ መዘኻኸሪ እዩ ነቲ ናይ መዝሙር አገልግሎት ልቢ ክንብሎ ነቶም ኣብቲ አገልግሎት ዘለኹም ሰባት ከ እንታይ እዩ ነዊሕ እዋን ምስ አምላክ እትገብርዎ ኮሚትመንት ምዃን እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ እቲ ሓደ ዝገበሮ እምበር እዚ ስርዓት እዚ አቂሙ ማለት እዩ ኣብ ምዕራፍ 7 እንደገና ትሕት ኢልና እንተና ኣብቲ 61 65 ዘሎ ቁጽሪ እንተዳ ርኢና እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሓደ ካልእ ነገር ከዓ ገይሩ ስለዚህ እቲ ኣብኡ ደሎት ምዕራፍ ናይቲ ወለዶ እዩ ካብኡ እንድሕር ርኢና ግን እቶም ካብቴል መላሕን ካብቴል ሓርሻን ካብ ክሩብ አዶኖን ካብ ኢመርን ዝደየቡ ድማ እዚኣቶም እዮም ግና ከንሳቶም ማይ ቤት ኣቦታቶምን ዘርኦምን ካብ እስራኤል ምዃኖም ከፍልጡ ኣይከኣሉን ደቂ ደላያ ደቂ ጦብያ ደቂ ነቆዳ 642 ካብ ካህናት ከዓ ደቂ ሓባያ ደቂ ሓቆጽ ደቂ ባርዚላይ እቲ ካብ ኣዋልድ ባርዚላይ ግልዓዳዊ ሰበይቲ ዝወሰደ እሞ ብስሞም እተሰሚዕ እዚኣቶም መጽሓፍ ወለዶኦም ደለዩ ግናኻ ኣይተረኽቡን ስለዚህ ካብ ክህንነት እንታይ ገበሩ ተኸልከሉ እቲ ትርሻታ ከዓ ቡሪምን ቱሚምን ክሳዕ ካህን ክሳዕ ዝሽየም ካብ ቅድስተ ቅዱሳን ኣይትብልዑ በሎም እንዳይና ንብል ዘለና እቲ አገልግሎት አቂምዎ ሓደ ሂሜክ ሓደ ስርዓት ገይሩ ስለዚህ ከምቲ ኩላትና ንገብሮ ኣይኮነ እንጂ ቤተክርስቲያን እታ ማሕበር ትጅምር ስለዘላ ትህነጽ ስለዘላ ካብ ምርኮ ይምለሱ ስለዘለው እንታይ ካ ትገብር ስትራክቸር ሲካ ተቆም ስለዚህ እቲ ቫካንሲ ንሽዑ እንታይ እዩ ብዙሕ እዩ ስለዚህ ዘዘምፀ ዘዝኽእል ሰብ እንታይ ይገብር ያእቱ ካብቲ ሌዋውያን ኣብ ክህነት ዘገልግሉ ሰባት ብዙሓት ኣትዮም መዘምራን ክኾኑ ዝኽእሉ ብዙሓት ኣትዮም ግን ቤተክርስቲያን ድሕሪ ታይም ግን እንታይ ትገብር it starts purifying እቲ አገልግሎት
ናጽሬቶ ግን ክትከይድ ናይቶም አገልገልቲ ሓላፍነት እዩ ናይ ቤተ ክርስቲያን ሓላፍነት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ይኻ አቂሙ ሓደ ስርዓት ምስ ወደ እቲ ምዕራፍ ብሙሉእ እንድሕርኢኹሞም እንታይ ክገብር ጀሚሮ አምላኽ ኣብ ልቡ ነቲ ህዝቢ እንታይ ክገብር ተሓሳሲቦ ክቆፅር እንታይ ገይሩ ሓሳብ ኣንቢርሉ ስለዚህ ኻ ንኹላቶም ብዛዕባ ወለዶኦም ክቆፅር ምስ ጀመረ ካብ ካህናት ማለት ካብ አገልገልቲ አምላኽ ግና ኣብቲ ናይ አገልግሎት ቦታ ክኾኑ ዘይግቦም ሰባት ተረኺቦም ሎሚ እንታይ ምገበርና that's a question ግን ቤተ ክርስቲያን ከገልግሉ ዘይኽእሉ ሰባት ነይሮም ኣብቲ ቦታት ካህናት እዮም ከዓ መተዓረቕቲ እዮም ዓቢ አገልግሎት ነይሮም ግን እዚኣቶም እንታይ ኢሉ ኣበይ ኣይተረኽቦን ኢሉ ወለዶም እንታይ ክገብሩ ይከኣሉን ከጻሪዩ ኣይከኣሉን ወይ ከዓ ከምፁ ቃቤናይ ዘርኢ ናይቲ ናይ ክህነት ዘርኢ ምዃኖም እንታይ ክገብሩ ይከኣሉን ከጻሪዩ ኣይከኣሉን ወይ ከዓ ከምፁ ወሲ ኣይከኣሉን ስለዚህ እንታይ ገይሩ ይዝብለና ደው ኣቢሎም ስለዚህ እቲ ትርሻታ ዝብሎ ዘሎ ንነህምያ ኣኾነ እንታይ ገይሩ ብኡሪምን ትሚምን ማለት በቲ ዝመስንሉ ዝነበሩ በቲ ኣብቲ ተኣሽሙ ዝነበረ ብኡ ኢሉ ካልእ ካህን ክሳዕ ዝሽየም ካበይ ከዓ ኣይትብልዑ ኢሎም ካብቲ ቅድስተ ቅዱሳን እንታይ ትግበሩ ኣይትብልዑ ምክንያቱ ንሱ እንታይ ኢሉ ቅዱስ ነገር ኢሉ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ነዚ ብክልተ ነገር ክንወስዶ ጽቡቕ እዩ ኢለ ይሓስብ በቲ ሓደ መጽሐፍ ቅዱስ ንዓና ኣብ ሓድሽ ኪዳን ክነግረና ከሎ ብዛዕባ እቲ ንወስዶ ስርዓት ናይ ጎይታ ማለት ብዛዕባ እቲ ቅዱስ ቁርባን እንብሎ ወይ ከዓ ሆሊ ክራይስት መጽሐፍ ቅዱስ እንታይ ኢሉ ሓደ እኳ ዘይተገበኦ ሰብ እንታይ ይግበር ኢሉ እንታይ ይግበር ኣይውሰድ ኣነ እኳ ሓስብ ኣለኹ ለንቀነ ንመዳም ክዛረቦ ይብላለሁ ስለዚህ ስርዓት ቅዱስ ቁርባንሲ ከምዞም ናይ ካቶሊክ ዶ ክንገብራ ብላለሁ ኣብዚኣ ክንገብራ እሞ ሰብ ብፍታው መጪ ክወስድ ካብ ንሕና I don't think we are forcing anyone እንታይ ንምባል ግን መጽሐፍ ቅዱስን ኣብ ሓድሽ ኪዳን እንታይ እዩ ስርዓት እዩ ስለዚህ እንታይ ኢሉ ዘይግብኦ ሰብ እንታይ ይግበር ኣይውሰድ ኣብታ ቀዳመይቲ ቤተ ክርስቲያን ኣብ ሓድሽ ኪዳን ሰባት ዘይግብኦም ነቲ ይወስድዎ ስለ ዝነበሩ ስለዚህ ይኻይሉ ኣብ ማእከልኩም ብዙሓት እንታይ ዘለው ኢሉ ሕሙማት ድኹማት ዘለው ኢሉ ምክንያቱ መቕጻዕቲ ዘመጽእ ነገር እዩ ነዚ ይኻ ነህምያ እንታይ ኢሎም ካብቲ ዘይግባአኩም ነገር ደግም እንታይ ትግበሩ ኣይትውሰዱ ምክንያቱ ካቡ መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብለና ኣይኮነ እንዲ ሓደ ጊዜ ዳዊት ካብ ሳኦል ሃዲሙ ክኸይድ ከሎ ናብ ካህን ኣብያታር ከይዱ ኣይኮነ ስለዚህ ነቶም እሱ ዝነበሩ ሰባት እንታይ ኢሉ እዞም ኣጉባ ዝምሳይ ዘለው ዝበልዕዎ ነገር ሲኢኖም ኢሎ ስለዚህ ዝብላዕ እንታይ ኣለካ ኢሎ እቲ ካህን ከዓ እንታይ ኢሉ ብዘይካ ኢሉ ንካህናት ንኻልእ ማንም ክበልዖ ዘይግባእ እንታይ ኣሎ ኢሉ እንጌራሉ ንማንም ዝኸውን ኣይኮነን ስለዚህ ቤተ ክርስቲያን ስርዓት ኣለዋ እቶም እነገልግል ሰባት ዘይግባአና ነገር ምግባር መቅጻዕት እዩ ዘምጽእ ነዚ እንታይ ኢሉ ዳዊት ንካህን ኣብያታር ክምልሰሉ ከሎ እንታይ ኢሉ እዞም ምሳይ ዘለው መንእሰያት ካብ ኣንስቲ ዝኣክል ንሰለስተ መዓልቲ ዝኣክል እንታይ ዝገበሩ እዮም ዝተፈልዮም ብኻልእ ኣዛራርባ እንታይ ዝብል ዘሎ ዝተቀደሱ እዮም ዝረኸሱ ኣይኮኑን አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚህ እንታይ ኢና ንብል ዘለና እዞም ሰባት እዚኦም ዘይግቦም ካብኡ ክወስዱ ኣይተገቦም ነይሩ ስለዚህ ነህምያ እንታይ ኢሎ ንስኻትኩም እምባር ኢሎም ሕጂ ናይ ክህነት ኣገልግሎት ከተገልግሉ ግቡእኩም ኣይኮነን ኢሎም ስለዚህ ካብቲ ዘይግባአኩም ብልዒ እንታይ ትግበሩ ኣይትብልዑ አምላክ ዝተመስገነ ይሁን ኣነ ንስኻትኩም ንግል ሎሚ ኣብ ሓድሽ ኪዳንሲ ፍሉይ ዓሌት ኣሎ ድዩ እንድሕሪልና ፍሉይ ዓሌት የለን ካህን ንምዃን كلاتنا بيسوع كريستوس انتينا بقعاتنا بتستعدقنا له دم يسوع كريستوس انتينا بقعاتنا جن كم زي عنتوي هوناز بلوس نبرة جن انتي لومي جزار سنا انت زيانتنا جزار سنا انت زيك قديسنا جن ابو انت خنجبر قبو ايكونا املاك استمسكن يكون نعنا مقطعتي امتينا نتام حبر كعه مقطعتي سلنمت እግዚአብሔር استمسكن يكون ግን እታ ቤተ ክርስቲያን ወይካ እቶም ከምቲ ነህምያ ዝገበረው ግን ኩሉ ጊዜ እቶም ሽማግለታት ወይካ እቲ ፓስተር ወይካ እቶም መራሕቲ ቤተ ክርስቲያን ግን እንታይ ክገብሩ ይብሎምን ወልሓንቲ ኮምፕሮማይዝ ትገብረሉ ነገር ኣይኮነን ሰብ ከገልግል ዘይግብኦ ምዃኑ ምስ ፈለጥካ ካብ ኣገልግሎት ደው ክብል ግቡእ እስከ ንበል ሓንቲ ጊዜ ኣምላክ ዝተመስገነ ይኹን ኣጆም መጽሐፍ ቅዱስ ኮሚ ንዓይ ናምነት ኣብ ሓደ ዘመን ህይወተይ
ካብ ኣገልግሎት ደው ኢለ ኣለኹ ጉቡእ እዩ ተረዳዲና ጉቡእ እዩ ንምንታይ እንተዳኢልና ቤተ ክርስቲያን ንዓይ ትሕልወኒ ኣነ ከዓ ንህዝቢ ኣምላኽ እንታይ ገብሮ የኽብሮ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣነ ዘይግባኣኒ ኣብዚ ቦታ ደው ኢለ እንተለፍለፍኩ ኣምላኽ በኣ ይኸብር ዶ ኣይከብርን እዩ ኣምላኽ በኣ እንተዘይኸበረ ንስኻትኩም ንምንታይ ጊዜኹም ትኸስሩ ንምንታይ ክትም ኢልኩም ጊዜኹም ዝጠፍእ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እንታይ ንምባሌ ሰብ ኣገልግሎት ኣምላኽ ዘይግብኦ ምዃኑ ምስ ፈለጥካ ከተውርዶ ጉቡእ እዩ ኣብዚ እንታይ የለን ኮምፕሮማይዝ ዝበሃል ነገር የለን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣምላኽ እንድሕር ፈቂዱ ሓደ ጊዜ ክንሪኦ ኢና ኣገልጋሊ መን እዩ ብመሰረት እቲ ኣብ ቆሮንጦስ ዘሎ እንታይ እዩ ክኸውን ዘለዎ ኣገልጋሊ እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ አቡ ጳውሎስ ጽቡቅ ገይሩ አንቢርሎ አገልገልቲ ከሆኑ ዝገባኦም እንታይ ዓይነት ሰባት ምዃኖም ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ብሉይ ኪዳን እንታይ ኢልና ነርና ሰብ ካብቲ ዓሌት ናይ ለዊ ዘርኢ ክኾኑለዎም ካህናት ኣምላኽ ኮይኖም ኣብታ ቤተ መቅደስ ከገልግሉ ኣብ ሓድሽ ኪዳን ግን ሰብ ብክርስቶስ ኢየሱስ ምስ ኣመነ ሓድሽ ፍጥረት ንኸውን ኣገልገልቲ ኣምላኽ ክንከውን ብቕዓት ንኸውን ካብኡ ግን there is individual criteria I'm not talking about calling بزعبة صوعي كون زارب زلق بزعبة كبا جين بزعبة اتسب كخونو زقبو نجر جين علو لومي كم تمجمر تاد زحلف زبالكم نايمن قدينا نزارب زلنا نايلنا نايسب قدينا نزارب زلنا ناي أملاخ قدي كنا نزارب زلنا زي أبي يرستمس جنيهم سلزي كم تيزبالكم عرف شو عت سوسان حد سوسان حموشن تاجرو نتيوم عقل قلوت زي قبوم سبات دو أبيلوم ካብቲ ዘይግብኦም መግቢ ከይበልዑ እንታይ ገይሮም ነጊርዎም ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብቲ ምዕረ ቁጥሪ 7 ደሎ ትሕት ኢልና እንድሕሪና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ትሕት ኢልና እንድሕሪና ኣብ ምዕራፍ ቁጥሪ 7 ድማ እንታይ ኢሉ ገለ ካብቶም ዋናታት ማይ ዓበይት ኣቦታቶም ነቲ ዕዮ ህያብ ሃቡ እቲ ትርሻታ ነቲ መዝገብ 1000 ዳሪክ ወርቂ 50 ጽዋዕ 530 كدان كهنات حبه قال كابتن واناتات ماي بيت أبوات دما نمزجب اتعيو 10 دارك وركن كلتا شحن كلتا 200 تالنت برورن هابو اتوم استرفوا حزب الزوفي وغا 10 دارك وركن كلتا شح تالنت برورن سوسان شوعتن كدان كهناتني كهناتن لوان حلوت دقيتاتن زمرتن قاليو كابتي حزب النتين من كلاتهم اسرائيل كاب كتماتهم تقمتوا سبعيت ورح مسبت حد ما دك إسرائيل آب كتمام نبرو سلزي عبزق انتاينا نوري ناتي عقل قلوت بيت أملاخ زخون اتوم هزبي اتك بعلو نهميا اتوم كلاتهم انتا كم زقبرو هياب كم زهبو زعبير استمسكنيون ازيد حدا كابتي بيت أملاخ زلو سرعتي زعبير استمسكنيون متعرف كدوس انتايلو اتي موباين 20 سي نقل قلتي مقبك خون انتاي قبريلو عم تسويلو بيت غرسان مالت زي سبكت عشمو كاين دقاقمو جن كل جزء تابيت أملاخ نتعيو زخون انتهي يدلانيرو كله فاينانس اوديو ماتريال اوديو بزو حاجة زيد لانيرو السوق كمنيو زمت قابت حزب بعليو زمت قابتي زقلقل حزبي متيو سلازي كاباتاتهم كابتهم حزب بعلم كا نايفتاو هي بنتاجرهم نابتي بيت مقدس امتيهم سلازي غا it makes sense حاجة بزحت كباتاتنا حدا جزير نحسب كلنا كم زينا نحسب سبسي منفساو سلازقون السقاو نجرسي نمنتا يحسب نبل سب زي سقاو خيت أجاب منفساو نجرونا الرعيوني ترى دي خمني سبسي السقاو نجرسي it matters بو تسحبو كتأفئ يبلون جين it matters زابير استمسكنا يكون سبت أمي خلو بقى قال قبضو كبزن دا قبرو خلو سي نعك على أملاك مسكر الكايوسي أيسمعكني مغنياتو تاكبدس انت تقبر الله كتسقب كتكلا الله دين ده حراك سمعك اجوه ما حدش نغير يكون عدنا وانجيل بقوم من داتنا انت هون ده انا عندي كده اندر بهم قال بشكوت اللي نقل وون دي بتو جين انت ان مبالي they use that strategy كومو كو انت زي تقبو جنسي انت ان مبالي اتي سقاو نغروم سلستمال علوم ابت بيت املاك زبلعو ستيون سلز نبره زوم سبات سي انت كم زقبرو نري عبت كتمو امسين تخينهم عرفهم تقميتو جند حرك نرينا زحلفون تنكفنا نيرنا ابحد اوان كاسي نتي نعاتاتهم زقبا زنبر النجر بزي ما هبوم سي نساتهم انت كم زقبرو نتعقل قلوت انت جيرهم ويلنا نيرنا اشش الهم قد يفهم انت دامو قبرو سباي مسبيتو دقو تشاقو نابلو زبل عوس انهم زي
نو كغلغل يلو خوف مبالس نا املاخ زي مأمان اخون كن ززارب زلخو جين انتايو اتا محبر كتقبرو زقبا نغر جين زيو እግዚአብሔር ይመስገን ይሁን እታ ማህበር እምቢ ተበለት አምላክ ከገብሮይ አቡን ተማመን ሐቀይ እንደ አኮነ እንዲ ሰብ ካል ጊዜ ግሬና ተዓስቢ ዝብል ነገር ሰብሲ ዓስቡ አገልገል ተዓስቡም ካመን ይንድሕሪላ መጀመር ተዓስቡም ካብ አምላክ ጳውሎስ ኮሚል ሎምሽ ንሕናሲ ኢሉ ነቲ ህያው አምላክ ተስፋ ስለዝገበርና ኢና እንታይ ንገብር ዘለና ኢሉ እንዓይን ንጽዕርን ዘለና ኢሉ ሰብ ናብ አገልግሎት መጀመር ተዝመጽ ቤተክርስቲያን ስለተሐለሉ ይኮነ ቤተክርስቲያን ከተሐለሉ ግን እንታዩ ጉቡአዩ እግዚአብሔር ይመስገን ይሁን ስለዚህ ነቶም ናብ አገልግሎት ዝነበሩ ቶም ህዝብ እንታገሮም ከሐሊሎም ጉቡኦም ነሩ ስለዚህ ጋ ብዘሎ ህያብ ናብቲ ቤት መቅደስ ይመጽ ነሩ እሳቶም ካ ሃዲኦም ካ ኣብቲ ከተሞም እንታይ ገብሩ ነሮም ይቀመጡ መንባሮም ንሪ እግዚአብሔር ይመስገን ይሁን ምዕራፍ 8 ኣብቲ ቁጥር 1 እንተ ዳር ኢናኻ ከምዚብል እቶም ህዝቢ ኩላቶም ካ ከም ሓደ ሰብ ኮይኖም ኣብ ቅድሚ ደገማይ ኣብ ዘላ ገፋሕ ቦታ ተኣከቡ ንእዝራ እቲ ጸሓፊ ድማ እቲ እግዚአብሔር ንእስራኤል ዝኣዘዞ መጽሓፍ ሕጊ ሙሴ ከምጻሎም ተዛረቦ ብሳብዒቲ ወርሒ በቀዳመይቲ መዓልትኻ እዝራ ትካህን ናብ ቅድሚታ ማሕበር ሰቡትን ኣንስትን ክሰምዑ ምስተውዓል ዘለዎም ኩላቶም ነቲ ሕጊ ኣምፀ ኩሉ እንድሕር ኣንቢብናዮ እንታይ ኢና ንርኢ ክልተ ነገር ጽቡቕ እቲ ቀዳማይ አገልጋሊ ወይ መራሒ ስለዝኾንካ it doesn't mean that you have to do all ኩሉ አገልግሎት ሐቀይ ነህምያ ትርሻታ ከገብሮ ዝግባ ናቱ ግደ ነሩ ግን በተኻለ ዛረብ ከለና ግን መምህር ግን አይነበረን መምህር ሕጊ ግን አኾነ ስለዚህ ኻ ንመን ሂቦት አገልግሎት ንእዝራ ሂቦ እዝራ መምህር ሕጊ ብለን አይኮነን እዝራ ኻ ንብዘሎ ህዝቢ አኪቡ እንታይ ገይሩ ካብ ንጎ ክሳብ ቀጥሪ ዘሎ ጊዜ ብዛዕባ እቲ ሕጊ አምላክ እንታይ ከገብሮም ጀሚሩ كمهروم جميرو እግዚአብሔር ይመስገን ይሁን ቤት አምላክ ሓደ ካብቲ ዝገበርዎ ነገር እንታይ ይዞም ሰባት እዚዮም ተበትኖም ነሮም ተመሊሶም ስትራክቸር ሳቂሞም አሉ መዘምራን ቆይሞም አሉ ካህናት ቆይሞም አሉ እቲ ህዝቢ ብዘይ ፍልጠት እንተኾነ ግን እንታይ ይጠቅም አምላክ ይመስገን ይሁን ስለዚህ መጽሐፍ ቅዱስ ከዛረብ ከለው ህዝበይ እንታይ ይሉ ሳን ፍልጠት ይጠፊ ይሉ ንስኻ ንፍልጠት ስለዚህ አበኻኒ አነጋ ካህኔ ከትኮነን እንታይ ገበርኩ ቃይሉ እንታይ ገበርኩ انت كبركوغا عاونسك ها اوكي كلا اخوغا اسكبلو كلا اخوغا املاك يخليو كهنነት يخلايو እግዚአብሔር ይመስገን ይሁን املاك انت يغبر يخليو نمن يجن نسغن فلطت ስለዛባ ካንሲሉ انا ካህን ክትኮነንሲ ከላ የካይሉ በቃ ስለዚህ እዞም ህዝብ እዚዮም ለአምላክ በዘይ ፍልጠት እንዳገብሮ ይቆሉኔው ከገልግሎ አይከሉኔው እግዚአብሔር ይመስገን ይሁን እቲና አምላኩ ዝፈልጥ ህዝብ ሲሉ እንታ ከገብር ይሉ ከገብርን ክብርትዕን ይፍለና ምሽ ሰብና አምላክ ከፈልጠሉ ዝግል ሓደ ተቀዳማይ ነገር ካምንታይልና ካብ ቃል አምላክ እግዚአብሔር ይመስገን ይሁን እቲ ቃል አምላክ ድማ ሰብ እንተ ዘይ ተማሂሩዎ እንተ ዘይ ተነገርሉ እንተ ዘይ ኮፊሉ እንተ ዘይ ተማሂሩ ካበያም ጽና አምላክ ከፈልጦ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ይሁን አቤት አምላክ ቃል አምላክ መማር ወይ ቤተክርስቲያን ህዝባ ከምትዝግባ አገራ ቃል አምላክ መማር መሰረታዊ ነገር እግዚአብሔር ይመስገን ይሁን ስለዚህ እቲ ምዕራፍ 8 ኩሉ እንድሕርኢናዮ እቶም ህዝቢ ምክንያቱን 7 ዓመት ኣብ ምርኮም ነይሮም ስለዚህ ኣብቲ ምርኮ ክመሮም ዝቀል ሰብ ነይሩ ኢለ ካስብ ብዙሕ አይክልኒ ኣብቲ ምርኮውን ብዙሕ ናይ አምልኮ ዕድል ነይሮም ኢልካ ክትሓስቡን አይትክእልን ኢኻ ስለዚህ ድሕሪት ነዊሕ ናይ ምርኮ ዘመን ክእከቡ ከለው ነቲ ናይ እግዚአብሔር ስርዓት ነቲ ናይ እግዚአብሔር ሕጊ ኮንስታንት ሪማይንድ ዝገብሮም ሰብ ይደልዩ እግዚአብሔር ይመስገን ይሁን ንሕና ብዙሕ ጊዜ እቲ መጀመርታ ዝበልኩ አንተ ወይ መልእክት ኣብ ጸሎቱ ናብዚ ክንእት ወይና እንታይ እዩ ብዙሕ ጊዜ ሰብ ናብ ቤት አምላክ መስመፀ ንዓኮፊልካ ተማሃር ንኽትብሎሲ ዓቀብ ይዝኾነና ምናልባሽ ብዕድመ ካባና ዝዓበየ ስለዝኾን ምናልባሽ ካባና በጎይታ ዝዓበየ ስለዝኾን ምናልባሽ ቅድሜና ጎይታ ስለዝተቀበለ ምናልባሽ ኣብ አገልግሎት ካልእ ስለዝነበ it doesn't matter ኣብዛ ቤተክርስቲያን እዚኣ መፂሎ ስርዓት ናይታ ቤተክርስቲያን ክሕሉ ግቡእ እዩ አሜን እግዚአብሔር ይመስገን ይሁን እታ ቤተክርስቲያን ስርዓት ኣለዋ ነቲ ስርዓት አምላክ ከተኽብሮ ይግባይ እቲ ሙእምን ካ ነቲ ስርዓት እንታ ክገብሮ ይግባይ ክግዛ ይግባይ እግዚአብሔር ይመስገን ይሁን ስለዚህ ቤተክርስቲያን ንህዝባ እንታ ክትገብር ይግባይ ክትምህር
ይገባዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ እዞም ህዝብ እዚኦም ክመሃሩ ግድን ነይሮም ስለዚህ እዝራ ናብ ምዕራፍ 8 ተመቲው ነቲ ህዝብ ጋር ብዘሎ እንታይ ገብሮ ኺሉ ክመሮ ሓደ ግዜ ከምዝሎ كله جينا نتسب نعت ما هرتبلكوش انت ردوخون كل ابا امرغ بينك قلص تفطر جن اتي اند ريزالت جن كوما يكون እግዚአብሔር ተመስገን ይሁን እቲ اند ريزالت جن زوم ህዝብ እዚኦም መጨም መስተማሩ መጽሐፍ ቅዱስ እንታይ ብለና ነቲ መጽሐፍ ሕጊ አምላኽ ብግልጽ አንበብሎም እቶም ህዝብ ነቲ ተነበም እንተ ከስተውዕሎ ድማ ገለጽሎም كلهم تهزبي قال حقك سمعوا خلوا يبقي نبروا نهميات ترشاتا ازرعت كان صحفن اتوم هزبي زستمروا زنبروا لواويانن نقولوا تهزبي زعمالت زيان እግዚአብሔር አምላኩም ተቀድሰ አይሞ አይተሕዘኑን አይትብከይን በሎም ንሱጋ ኪዱ ሰብሐ በሉ ዝጣዓመ ድማ ስጠይ ነቶም ዘይብሎም ከ ገዲኦም ስደድሎም زعمالت زيان ጎይታና ተቀደሰት ያሞ ሐጎስ እግዚአብሔር ኃይልኩም ይሞ አይትብከዩ በሎም አሜን እግዚአብሔር ተመስገን ይሁን ሪጉ ሓደ ጊዜ ተአብ አምሮኻ ትገብሮ ቅልስ it's meaningless ምክንያቱ ንሰብ ዝረትዑ ንስጋ ይኮንካን ንሰብ ዝረትዑ ትስርዓት አይኮነ ቃል አምላኽ ባዕሉ ንሰብ እንታይ ይገብሮይ ኣብቲ ሌቨል የምጾይ እግዚአብሔር ተመስገን ይሁን እዞም ሰባት እዚኦም እዝራን ታዋይ ነህምያን ታዋይ ይብሉ ነይሮም ይኾኑ እንዳዝማር ግን ነቲ ቃል አምላኽ ምስተነግሮ ምስተገልጸሎ ምሰምዑ ወሲ ኩላቶም ሲ ውሽጦም እንታይ ኮይኑ ተራቲዑ እግዚአብሔር ተመስገን ይሁን ቃል አምላኽ ንሰብ ይረትዑ አሜን እግዚአብሔር ተመስገን ቃል አምላኽ ነቲ ፊዚካል ሰባይ ኮነን ዘድልዮ ቃል አምላኽ ንውሽጥና ይዘድልዮ አሜን ዲዩ ስለዚህ አነ ንስኻትኩም ግን ዲል እንገብሮ መስመኒ ምስትግዳማው ሰቢ how do you know እቲ ውሽጣዊ ሰቡ ባዶ ከም ዘሎ ማዓት ይራየካ እቲ ውሽጣዊ ሰቡ ደረቅ ምህላው መጽሐፍ ቅዱስ ኮም ይልሉ አይኮነን ዲዩ አብ معرف كل حاجه اب امز كزار كل እንታይ ይልሉ በቲ ዘመነቲ አነ እንታይ ከኸውን ይበልኩ ይሉ ጥሜት ከኸውን ይበልኩ ይሉ ይኮነ ጥሜት እንታይ ይሉ ጥሜት እንጀራን ማይን ዘይኮነሲ ጥሜ ቃል አምላኽ ይሉ እንታይ ከገብሮም ይሉ ከሕለውሉ ዘረኸባን ተሉ አንብባ መዳን እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ እንታይ ይብል ደለ ናይሰብ ውሽጣዊ እቲ መንፈሳዊ ሰብና እቲ ውሽጣዊ ሰብና ጽመለዎ እግዚአብሔር ተመስገን ይሁን አምላኽ ዝጸምእ ነገር ይቱ ውሽጥና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናይ እግዚአብሔር ሐሳብ ክሰምዕ ኩሉ ጊዜው ይዝደሊ እቲ ስጋና ግን ጳውሎስ ኮመንድ ይሉ ኮነንዲ አነሲ ምግባር ተሰናይ ሲንታይ ዱሌት አለውን ይሉ ግን ምሳይ ኮይኑ አብስ ትምኒቱ ኮይኑ ዝዋጋዕኒ ካለ ነገር አለው ይሉ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ቤተክርስቲያን ግን ጳውሎስ ንጢሞቴዎስ ሓደ ካብቲ ዝኣዘዘው ነገር እንታይ ብጊዜውን ብዘይ እንታይ ክትገብር ክትምህር ክትምዕድ እንታይ ክትገብር እዝዘካለኹ ኢሉ ብጊዜውን ብዘይ ጊዜውን አምላኽ ተመስገን ይሁን ቤተክርስቲያን እንባር ቀዳምን ሰንበትን ጥራይ ሆነት እንትምህር ከማር ንዝግቦ ኩሉ ብጊዜውን ብዘይ ጊዜውን ቤተክርስቲያን ክትምህር ይገባይ ክትምህር እንተዳዓ ኮይና ጋ ዝምህሩ ሰባት ክልዋሎም ዝምህሩ ሰባት ጊዜ የድልዮም ስለዚህ ጊዜ እንዳከቡ ኮይኖም እንታከገብርሎም ክከፈልሎም ስለዚህ አነ ንስኻትኩም ክንከፈላለና that simple calculation አዋቴ አይሕመና ገንዘብ መክፈል አይሕመና ብዙሕ ቃ አይንሰከፈሉ ንሕና ንምዝራብ ሐቂ ሎሚ ቤት ህዝቢ ክመሃር እንድሕር ኮይኑ ሲካም ምንታዩ ዝመሃር ስለዚህ ቤት አምላኽ ንህዝባ ክትምህር ጉቡዩ እግዚአብሔር ተመስገን ይሁን بجيزون بزي جيزون كاتو ما قلقلت كنمهر قبويو أملاك استمسكن يقول حسبي سلزدلنا يكوننا كنمهر زقبانا كنمهر سلزقبانا اتي تانبسي كتمهر سلزلوا كتفلت سلزلوا واجن انت كنقبرالنا كنمهر يقبانا أملاك استمسكن يقول سلازي أم عرفت الشعات انت دارينا يو لازي معرف شو مو انت ميهرو مسود تو مزبد ما حقوس مسعلهم
أبتي معرفة الشعة نريو انتهيو مبار أتوم سبات أتقال أملاخ سلزرتهم ببدل عبوتاتهم من انتاك قبرو جميرهم كنسعو جميرهم من قدهم كقنعو جميرهم نسب انبار سرعة أملاخ ترى انتهي قبرونيو أيقنعونيو እግዚአብሔር ይመስገን ይሁን ትማሉን ሀውና ይዛረበሉ ነሩ ሎሚ አባ ዓለምና ብዙሓት ሜጋ ቸርችስ ዝሆናሉ አይኮነ እንዴ አበይቲ ኩሉ ነገር ጽቡቅ ዘሎ ወንገለ but it doesn't mean ዓቢ ቤተ ክርስቲያን ስለዘለካ ዓቢ ኩሉ ስርዓታት ስለዘለካ ንሰብ ናብትኔ አምላክ ሐሳብ ይመልሶይ ማለት አይኮነ ንሰብ ናብትኔ እግዚአብሔር ሐሳብ ዝመልሶ ቃል አምላክ ጥራይ አሜን ዲሐዋተ መጽሐፍ ቅዱስ ከሉ ቃል ካይሉ ንእግረይ እንታይሉ መብራድ ንመንገደይ ካን ታይሉ برهانيو سبات هيكوننا حواتي ناب أملاك زملسنا ناب إجزابير من قدنا كنقن زغلنا قال إجزابير استمسكن يقول إذا قال زي نيجزارسو من قدلو نيجزارسو برهانا لو أبتصلمات يبرهالك أنت خدك كي تعنكف يوتاك أنت تعنكف كا سعيب أنت يقبرك يوتاك ما تعرف كدس كميلو قالوا لي غفوسهم كاب قد قدم كان تيقبرهم أنا قال أملاك ينسب زعريو إجزابير استمسكن يقول أمين دي حواتي قال يمتعلنا دو اتقال كان بارزي زمت قال يلن حج حواتي أبي دناي زلو كميلو من ينتقال كم تعلنا يتبل من يبحريك الساقر لنا يتبل اتقال عم من تايكا يزلو يلو عم من تايكا قرباها يلو قرباها سلازي اكزابير استمسكن يقول سبق العملاق انت زي فليتو 100 عامت قواسيو اي من لسن 100 عامت قواسيو من قدو اي قنعنيو هيوتو اي قنعنيو እግዚአብሔር ይመስገን ይሁን ንሰብ ዘዕሪዮ ንሰብ ዘቅንዑ ግን ቃል አምላክ ጥራይ እግዚአብሔር ይመስገን ይሁን ስለዚህ ሎሚ ቃል አምላክ መስማዕ ቃል አምላክ መምሃር እንተዳ ልብና ቁርብ ዝግዳረና እንተዳ ሃሊው ቸክ ንግበረው እግዚአብሔር ይመስገን ይሁን ቤት አምላክ ትምህርት ክትብል ከላ ናተማር ክትብለካ ከላ ካል መደብራት ተሰርዑ እንተኮይንኩም ልብኩም ቸክ በረው እግዚአብሔር ይመስገን ይሁን زفلتنا يوي زبال نجر يلن قال أملاك كل جزء حدش يزبلنا مصحف قدوس أولوس كميلو سب عبيب الزبط حسب بزعم مستير زراعي أنا سيلو بك منهم زفلتكو خينا يسمع عنني له عن النسقاتكم من قدام بينا فتحنا أملاك استمسكن يكون سلزك على أملاك انتايو مرمير كايو كاسي أي وداني وجزابير استمسكن يكون حنت ما عالتجين كم زي ذنب بنايو ملختي أبيوتنا كي قات أمغلو قال أملاك نمدلاي نيونا جو كيبلنا قلنا حج جيزي قلنا جنتاي نكبر نمهار زابير استمسكن يكون نمهار أملاك استمسكن يكون هزبيلو سام فلتات انتاي قبريلو يتف نفس صادق قاسالا فلتات انتاي تقبريلو تدهن أمين دي حواتي تناقف نفس صادق بمنتاي تناقف بفلتات يا بيناي فلتات بتناي እግዚአብሔር ቃል ፍልጠት ያተናገፍ እግዚአብሔር ተመስገን ይሁን ምክንያቱ ነፍስና ከድህና ዝቅል እዚና እግዚአብሔር ትቁል ቃል ጠራዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ምዕራፍ 9 ቶም ህዝብ በበደሉ ምን በአበሳምን مستنسعو معرف عسرت أتوم سبشعون تاجرهم real commitment عتيو ريهم معرف عسرت نتنا أملاك قبرو إلهم زدليو نجارن تاجرهم بقى زن تاجنقبرينا كنقبرينا إلهم زابير استمسكانهم قدرة أساسا شعات حدا تقصد رايك النبي بيك أبو شغل كله عند حرام بيكم أتوم دك إسرائيلن دك لو إن كان يخلنا ويننا زيتن نبلع مسوات كفلتات يوم زمتوه أبو قاتق أحو مقدس زقلقلو كانتنا حلو دقتات زمرتن يوم مبارسي بيت أملاخنا خدتون تاي نقبر أين حدا كيلو العلي لنا ندحر عم بيبناي أتوم هزبين تاجرهم قب قطري سالسان 4 وي قال العلي لكم دحران بيبكم أتوم هزبي بملوك ساعة تزلو انتاي كقبرو كم زلوهم بعلم سلازي بيت أملاخ انتايو قبل دليه إذا كبر إذا زاي تمتي إذا كبري زاي تكبري أبو جزيرة عيتحلفنيها سبق على أملاخ مستمهرة على أملاخ نسب انتاي قبري كنعن زي كنعن كقبرون زي قبون نجار انتاي قبري يفلطوي زي أبي يستمس جنيكون سلزي سب زوم سبت زيومكو نوي حوان أمين دار جو سرعتهم يزن جن سرعتهم مخانو اتي كمزي ودقش حلق يكون زبال عينه نغري نحنا منفسانينا يس جن it's about individual بزعبا اناي ولقنا جنسي
اتينا أملاك زلنا كوميتمنت كابتي كقلنا زلنا مرتعي زمت أكون عندي أنا حوي أبراهيم دكتور أنت دا أملاك نعوز رتعوز قبروسي it doesn't work for me أملاك كاسي نتعب لبي زمت أو مرتعي نعي كات قلنا نجر كقبر زاق لني جابير تمسكن يقول نسب زرتعو دمان تايلنا لنا على أملاك يزرتعو جابير تمسكن يقول سلازي اتوسب زوم حزب زيوم ابتي خمزرانيو ازرا متيو حقي مسمهارو ام عرفت شاعته كنريو خلنا دما بو منقدهم كمرمرو جميرو مبار تزاز املاك زيو صراحه املاك زيو نحن ابوتاتنا نمبار زحلف عمتات كمينا خيدنا كوميلو لو يساس ابتقرا ناس جوول مويلو منقدهم من تاغ بوريو مرمرو لازم ام هذا هو you need to stand up دوم بالي ليكا خبي متي نبي غيدا لو مبالد لك am I doing the right thing كنو نغر سي غبرا لو دي كنو منغد سي غيدا لو دي جين كومو كتبل زغبر كاجين سباي كونه قال املاح ينسبكم زغبر እግዚአብሔር ተመስገን ይሁን سب قال املاح مسفلت قال اب لبو كاي مسجمره دو يبل እንደምበብ ከخلغاتي እንታይ ገብረካ ኮሜዲያን املاح ተመስገን ይሁን ቡይናን ህይወትን አንታይ ንገብራ نمرح እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ አምዕራፍ 11 ተዳሪና እቲ ህዝቢ ሽዑ ተነስሒው ስርዓት ገሪው ስለዚህ ኩላቶም እንታይ ገሮም ሰሰፈሮም ሒዞም ይብለና እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ አምዕራፍ 12 ተዳሪና خبر بعن شوعة تنزلوا خبر بعن 4 تنزلوا دحرام بيبيو اتم ايهود اغلغلوت كهناتن ليواويانن ريوم تحقسمو بتا معلتي انا تزل على المسوعاتن بخراتن 20 كاب كل محرس اتن كتماتاتن كم تحقق ده كهناتن ليواويان قبلو كفلتات بيت مزاغبتي زكبو واناتات اقومو نساتهم دما نتحلوا املاخومن نتحلوا صريتن حلو اتم زمرتن حلو تدغيتاتن كاكمو كم تتأزاز داويتن سلومونن ودون قبرو قدم بزمن داويت أسافن سي حلقو مزامرت نبرو نعملاخ دما مزمور وداسين مسقانان نبره بزمن زوربابيلن بزمن نهميان كا بزلو اسرائيل نتوم زمرتن حلو تدقيتاتن ننو معالت الجديوم هابوهم نلواوان دما كابت تقدس نجر هابو توم لواوان كا كابت تقدس نجر ندق آرون هابو سلازي زوم سوات زيوم سرعات مساعتهم الأملاخ لبهم مسراتهم كوميتمنت مسقبرو هاديهم كان أملاك كم لهم مسجمرو بدي أتوم عقلقلتي زقبرو زنبرو عقلقلوت اتهزبن تاكوين يبلنا تحقوس سلازيق أتوم عقلقلتي زعبك جزار رسم محلاي عيد ليومن اتهزبي بتعقلقلوت أملاك دس لزبلوسي نتوم زقلقلو سبات محلايسي عبلبو مرتع رقيبو أملاك استمسكن يقول أمين دي حواته صبريهم قبر سلزبل كايو عي قبرني بفلاي سبكم يا أخوان كابدك أنا نريو زيا قدفت الكايوم they constantly do it they constantly قدف سلزبل كايوم ترى سبكم ولا مسحبنا قد فكاي مسلك أنا قد فكاني مليسي زتنكر جن قدف النحري الكايو سوا يقدفني جن أبلبو مرتع مسرخة بجن من سبكاي بلوسي يسوس قويته أمين دي حواتي هذا نقرأكم أونجيلو أنا اسمع 4 زعبا حنت سبيتي طريق اللي يكون عندي من يتسبيتي تسمراي سيدي إذا سبيتي سي حتى تكبر من الله سبوت غير من الله كو عد موليز مسكر الله تعد مولو زصيفا مصياف سقور ايبلان ريهم سقور ايبلان that's why كاي سب زي بلو ساعات يا ما يكتورد متى نمنتا تلكم زي سب ابزلو ساعات كتمص خلاسي اتا منزرا اتكالاي سب عايزلكي سالسا عايزلكي اتراب عايزلكي كبلو إزستي تعرفاك it is true أمن زرع إذا سبيتي سبات صبوت كيايرة بتي سبات زبلو واكن شش عيبلا متى دليا مسيلكم alternative way دليا alternative مالتي سبات بزي ريوا من قد غير شعوب سب كدكس كله سماي تورد ما يورد كله تدكس كمو غيراتو كم زين احنا نايت شيفت نجمر على هذا كذا دلا قطري سب كتركب تزيد اللي ما قاعد تكبر نايت شيفت تجمر قطر دكس كتحلفها تودي مالتي شو سوي تركبني قا انا كمان رات النصرة نايت عراد يا نقول خدك سيخا تربش كاسبيلا
ويقول عقد حست زي دلي خدنا شفتي قد تجمر كما تقبر دايما نغوشعو تمرتم وي تشالد كيرو قدو مالتي املاك استمسكن يكون انت قبل دلي اذا سب زيا بتعدي ملو زصرفا مصراف انت قبراي قالتن من قدا كتعري قالتن من قدا كترتع كتملس هاي قالتن هيوتا كتعري قالتن حدا معلت كين قويتا يسوع بعلو رخيبوا قال كان جيروا نسقي خمسين يوم كي قويتا ولا انت كوي بلان ابيت فردي وسداب قال كبر قال مسقره نافكته ماتيا نسو بقى انتيلهم اتم سب شعوسي دحره كيدا نتعدي بملو مسكره اتم سب شعو انتيلهم نسقي بزبلكنا يكونن نحنا ترديونا يمتغيرنا لنا ترجعنا تاسبيت وند سيم ثينج يقوم سلا زي بلدين بر اتي وتاكم يا ترجع قويتا مسرخ بازي نسغاس من يخل ريقم نسب زرتوا حواتي سوا كنا نسب عبسو كتنغرو خلقا مليسيو زصلعك مصحف قدس كوميل له نعشا عيتم كرون تا كاي غبرك ايلو كيصلعك ايلو من ياتو سب كتمعدو خلقا مليسيو زصلعك سب قال املاح اب لبو مسرتعو جن ولا حنت زغبرو ነገር የለን እግዚአብሔር ተመስገን ይሁን من قدو سبيق ان املاح ተመስገን ስለዚህ እዞም ህዝብ በቃ نعمه امصو ተባይሎም ቀድምኮ አይምጹር ስለዚህ ቶም ካህናት ገለ ሁሉም ገዲፍ ማገልግሎት ከደው ካላይ ጊዜ እንደገና ካመጨም ሽዑት አገልግሎት መስተዓረ ክብረ አምላክ መስመተ በቲክ ነገር መስተሐጎሱ ግን ሸዓዋት መባሉ ነው ያድለካን እግዚአብሔር ተመስገነ ይሁን ንኩሉ ማለት ንገንዘብ ጥራይ ኮንኩን ዛርብ ዘለኹ ንጊዜና ንህይወትና ንኩሉ ነገርውን ተአሽሙ አይገብረናኒ አምላክ ተመስገነ ይሁን አምዕራፍ 13 እንደሕር ከይድና ቀሪበ ያሐወተ እንደሕር ከይድና ድማ ኣብታ ማሕበር ካብቶም እግዚአብሔር ዝኸልከሎም ማአባውያን አሞናውያን ምስቲ ህዝቢ ተጸናቢሮም ተገይሮም ጸኒሖም ማለት እዩ በታ መዓልቲ እቲኣ ነቲ መጽሓፍ ሙሴ ኣብ እዝኒ እቲ ህዝቢ አንበቦ አቡኻ አሞናውያን ማአባውያን ዘለዓለም ኣብ ማሕበር ኣምላኽ ከይኣቱ ተጽሒፉ ተረኽበ ከመይሲ ክረግሞም ደኣ ንበልዓም ተሻየጥዎ እምበር ንደቂ እስራኤል እንጀራን ማይን ሒዞም ኣይተቐበልዎምን أملاخنا جنا نتمرجم أبرقة ملسو كون دمانة حجي مش سمعوا جانا زبلة كاب إسرائيل تجبروا أنت جبروا كحسب غلو زي ما بل سالساي جزين هم كم زعينة متصراي جرو أبتي مصحف نمنتاي لك نعايز رد عني انتاي انت دايلنا كل جزء أبيت أملاخ انتاي سليكم زعتوكم على لويل أكونه that means أم جمرتاون انتاي عين برو ስለዚህ ቤተ አምላክ ሁሉ ጊዜ መጓስአ ሳንቲፋይ እና ገበረት እና ቀደሰት እና ማህረት እና ጸሬት ካብት ዘይድሊ ነገር እና ፈለይት እንታ ከተገብሮ ይግባይ አምንጉኹም ሲሉ ምፍልላይ ክሉ ሲ ብግድ ይሉ ምክንያቱ ሲ እቶም ቁንዓትኩም እንታ ከገብሩ ክፍለጡ ስለዚህ እንታይ ሁሉ ጊዜ አቤት አምላክ ከምዝ ነገር አሎ ማለት سموز زخونة بيت ክርስቲያን በቃ ገለ ዘይብላ ነገር ተደሊኻ የላ that's it አምላክ ዝተመስገነ ይሁን አምናልባሽ አብታ ሰማይ ዘላ ቤት ክርስቲያን ቆሚያ አብዝ ምድርግን ቆሞ አይኮኑትን ምክንያቱ ኮንስታንትሊ ከምዚ ሕጂ አኾነ እንዴ አብ ሓደ ዋን ወላ ሓንቲ አብዝ መድረኽና ትምህርቲ ነበረን ሕጂ ለንቀነ ዛዕባ ናይ ሓሶት ትምህርቲ ሙጋንገለለ ይኮነ እንዴ ስለዘሎ አኾነ እንዴ ምክንያቱ አትሞስፌር ኮሙ ስለዘሎ حزب مستودع حدا تشالنج قالوا نبيت غرسان زمت دحريو حدا قال تشالنج قالوا بيت غرسان مزد تشالنج كل جيزه انتينا غبرت نا تباسط ويك نا صريت مغاسا نا حلوت كابوخا نا فليت يا تقيد እግዚአብሔር ተመስገነ ይሁን አምላክ ካማ ቀሎ ማይግበርና ገሌታትና ገለ ኻባታቶም ኮይና ክንጸንሕ ተስተድሩስ መጽሐፍ ቅዱስ ንሕና ርእስና እንተዚ ሓሊና ገለ ኻባ ቤተ ክርስቲያን ካብ ደገ መጽኡ ዘጥቃዓሰብ የለ ቤተ ክርስቲያን ካብ ውሽጣ ትጥቀ ካብ ምእመናት ትጥቀ ሓሶት ትምህርት ዝመሩ ኩላቶም ኮቶም መጽሐፍ ቅዱስ ዝፈልጡ ሰባት እዮም ሽዑነታ ዝፈለጡ አፍልጠት ደይ ሓንቲ መንገዲ ይጠውይላ ዳሕራይ ቀን ቤተ ክርስቲያን ህዝብ አምላክ ይስዑት ስለዚህ አነ ንስኻትኩም እንካባታቶም ኮይና ከይንርከብ ግን ንገዛእ ርስና በቃል አምላክ ክንምርምር የድለና መንገድና ክንፈልጥ የድለና እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ድማ አብታ ቤት አምላክ ምስራዕ እዞም ሰባት እዚኦም ባይደው እንድሕሪና ሞባን እዚኦም ክልተ ሰባት እንድሕሪ ትምልስ ኢልናኮ ደቅሎት እዮም አይኮነን ሎጥ ካሓው እብራሂም ስለዚህ
أبحد أوان كين جيجا سلس كبريو نبتك أقلقلوت أملاك أنت خي قبرو ويك أنا بتو محبر أملاك كي أتوقين أنت خوينام تخل كيلو إجابة يستمسكنا يقول سلزي نحن أول متعرف كدوس قومي بلنا يا أخوان أنتو نتي بمحل تمدحن تحتم كله منفس أنتي تكبروا أيتوقيو مغنياتو أنا نسقاتكم كلاتنا هذا زجبرنا كو هذا منفس لستنا أقول أنتي هذا منفس لتتمقنا از منفس زي عباي انتو جيوجين خباخونا يمفلاي تقولو يكاليو مالتي እግዚአብሔር ይስተመስገን ይሁን ስለዚህ ነቲስ ተሐተምና ሉ መንፈስ እንታይ ንግበሮ አይነው ጉዮ እግዚአብሔር ይስተመስገን ይሁን ስለዚህ ቤተክርስቲያን ድማ ነትቀብጋሻ ዘበለ ኩሉ ምእምና ክትሕሉ እንታይ ግባይ ሐላፍነታይ ማለት እግዚአብሔር ይስተመስገን ይሁን ስለዚህ ነህምያ ትሞዳታ ዘገበሮ እንታዩ አብዝ እንደሕሪና ነታ ማህበር እንታይ ገይርዋ أتصريوا كاب غاشا زبلو سبات أقلقلوت كاب زي قبوم سبات كاب تي ودق سرعاتاتهم وينز قدفو كلون تاجرو حدا نجر سرعات أقيمو مالتي زي أبي يستمسكن يكون نيمود داتا سلازي أبتي معرف عصر سلسن دحر إناية نيمود داتا حسابو أبتا كتما كلون تاجرو سرعات أقيمو حدا خاب تزقبرو أم معرف عصر تتشعات أقطر عصر تتشعات زلو خان تايلو كونها قد مسنبت نتن دقيتات يرسالم دينك ود كان مسجمرة دقيتات كعجو عززكو سنبت كساعة حلف كي كفتو عززكو بمعلت سنبت جلس سخم كيعاتو كاب جلاوي أبدق الدو أبلكو شعون نتوم نقادون شيء كل عايتن أوت أي يرسالم حنس أوي كل تسع حدرو أنا دما أمنت المكابة حدرو سلم انتايقم كم زت دقمكم إيدي أبلع لهم كالعلي إلي أسمع لكم الله متعرف قدوس كي زاربنا خلوا أبلي كده حدا زي لوت حق نيرو تام عالت السنبت نجابير تقدست يا منتهي تكبر رايلو أخبر رايلو أخونا سلزي انتهي مالتي نحنا كريستيانات ما عالتها كنا نحلو سوني سولوس ربع شي كنا من ياتو أو أملاك فليت ما عالتي كنا تنزل جين أتي نأملاك كنا خبر اللو إلنا ويكا تعاكبنا نأملاك كنا ملخلو إلنا استسمى معنا اللو ما عالتجين بستقالنا كنحلوه قبويك زابير استمسكنا يكون مغنياتو كم تقلي عتهم لماد جرمو زلو انتهي نقبريلو بيت صلوت عين حداج سلازي سب أبيوت شجرون قرالو زوم إسرائيليين بسنبت عبد بيت المقدس كي يقلقلو كي يملغو زشجرهم سبات نيرو ريهم تيوم طبيعة متيو سامبالات متيو كلمتيو بزح تشالنجز كي محلفهم جنز كله تشالنجز تبيت أملاك كم هنات انتهي قبرة أي عقتا تعاقيتا مقدسهم تسريحوا قداسهم جميرو حزب تعبسوا شعوريهم تريديس متهم تريديس دينا ولا ديو لانزنا اذا عادي تريديس ما قالن سيلف امبلويرز متهم مغنياتوس ابقى لما عالت زي متوسي ابتاني عملقو غيزيوم سنت قبرهم متهم نعمز شيط علنا زعده قالنا كبلوهم متهم اب حدش كيدان انت دارينا يسوع كريستوس قبروا نجر زي يكون عندي هذا غيزه يسوع تقطعوا نبيت مقدس متهم يكون أتو بيت مقدس انتاي رغيب يبلنا صدقة سرفتي رغيب أيكونن زشتو نقادو عواف زلهم سبات كابي أمتيمون دحريلنا أبتي بلي كدان حدا سرعات نيرو أيكونن ديو سبات تا بيت مقدس أبهان تبوتا سلز نبرك تابوت أملاك نابو متيوم مسواتي كسوو سلز نبرهم تاقي قبرو نيرو قبتي زلو بوتا تقل حيزو يمتع سلزي أبو خيجوم كاي يسوو نيرو كمتي متعرف كل زبلنا نيسامي التاريخ النريو مالتي أيكونن دي جين دحريو قاعد سبات مع الناس لا زبلون تاجروا سمعوا نحنا نوح من قد يتقل بقي حزنا خن كيدان كلنا سلازن تاي نقبر ابو اطال زشتو اباقي الشتو سبات ابت بيت مقدس نقبر نحنا جنزب حزنا تراي نمتا اوكي نسغا جنزب حز كا تمصنا قلا هاجري سلازي ابي يرسالم كد كا تشرفو تخوين كا ابو غان تاي ماني اكسچينجر سيد لغا سلازي توم صدقه شرفتي زبلهم ابو غان زشرفو سبات زلوتو نت جنزب كا متيو سلازي نتبيت مقدس كومبليتلي ببقرب نعملخ قنع بزمسل من قدقين انتا جيرمو بيت نقادو بيت شقاتو بيت عمست بيت سرقت جيرمو متعرف قد سكين زاربنا خلون تايلو بيتي بيت صلوت تبهاليلو جن نسخاتكم جن بيت سرقتن وحلتن انتاي قبركم مايلو سلازي ازوم سبات زيوم كا قوميم جيرو إذا بيت مقدس زيادة نتأملاق زفرسهم كل زمانات تمليشهم نتأملاق زقبر لهم نقر من قدو ما قنعهم نأملاق هاليلويا نابنسي بنقدخ عمت يمهم
أملاك استمسكني خن انتين مبالي أمودعتا እግዚአብሔር ድማ ንዓና ኩሉ መንገዲ ምስ ሓለፍና መንገድና ምሳቅና ዓና ገለም ስመጽ ዓና በቃ አምላክ መንገድ ያገኝልኝ ተመስገን ተብሎ ግሉ ጊዜ ነው አብቲ ጊዜቱን ከይተረፈሲ ካብታ አምልኾኻ ከውጽዓካ ዝደሊ ብዙሕ ነገር አለው ምድራው ነገር ከኸውን ይኽእል ከምታ አንተ ወይ ዝበልናዮ አብቲ እሾኽ አብቂሉ ሓንቀካ ዝደሊ ይኽእል ምፍራይ ከልዓካ ዝደሊ تعجو زي دلكا كتعب زي دلكا كتبلصق زي دلكا بزح نجر عبيت مقدسة مس أملاح كوميتمن كتلو زي دلك نزون انت خونا نحنا نجزار السنة كنحلو حلافنا تعلو ناجز أبي يستمسكني نهميا نتاكت ما يحليوا دايلو دحر دقيم بالسنبت بتنقدسلو بتن أملاح نخبرلو معلت نبزع كبابين دحر متيهم إيديك تطلع لكم ስለዚህ መጽሐፍ ቅዱስ ከነግረቀሎ ደጊሞም እንታይ ገበሩን ፈጽሞም አይመጹን እንታይሉ ተሕቲሉ ከምበበቀሎ ኣብ 21 ተመወዳእታ ጥቅሲ ኣነ ድማ ብመንጽር መካበብያ ተሓደሩ ስለምንታይኹም ከምዚ እንተደገምኩም ኢደይ ኣብ ልዕሊኹም ከልዕልየ ኢለ ኣሰማዕ ኩሎም ካብታ ጊዜቲ ኣጀሚሮም ብሰንበት አይመጹን አሜን ዲሓዋተይ ሎሚ በዓልና እንኽል ወሲና እንዓግቶ ነገር ኣብ ህይወትና አይመጽን እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን نلومي يحلف زحدقنا يجين كمتي صباح كمتي نصباح يحلف زحدقنا يدحر صباح كمتي لومي جين حنتن وسينا أبيوتنا كمتي زين دليل كنا عقتو مسل اللون آمين دعواتي حيلي اللون مسل ترى يكونن حيلي اللون أجزابير استمسكن يكون منفس كدوس دمان تاي قبرنا يدقفنا أجزابير استمسكن يكون نتعاملك زي قبر نجر كابيوتنا كنا رح كندل خلنا زي نسون تاي قبري يدقفي أجزابير استمسكن يكون حيلي يهبي እግዚአብሔር ተመስገን ነይ አምላክ ጸጋህ አሉ ዘኽል ኃይል አምላክ አሉ እግዚአብሔር ተመስገን ስለዚህ እዚ ገሩ መስወደ ዒስራን ክልተን እንታይሉ በዚ ድማ ወአምላኸይ ዘክረኒ ከምብስም ሕረት ካውን ታይግበረለይ ደንግጸለይ አብ ቁጥር 30 እንድሕሪሉ በዚ ከምዚ ካብ ኩሉ ጋሻ ነገር አጽረኽዎም ኢሉ ነታ አገልግሎት ካህናትን ለዋዋን ከነፍስ ወከፍ አብስሩህ ብምትሓዝ አቆምኮ بزعبات المسوعات الزخون عجيت مزعبة ببقراتن بتتمدب جيزة قرب عزازكو وأملاخي نتصبق انت قبر لي حساب لي نتصبق أملاخ استمسكنا يكون مسكين كنت لينا